الكعبة الشريفة نبي إبراهيم، وإبراهيم شيعي بسورة مكية من الخارج بناها وتمت بخير، ومسقط راس حيدر أصبحت هي. إذن بيت الله لازم بالعراق يصير، لأن الكعبة وجهه وقفة شيعية. ثقب الحجر الأسود بالركن موجود، ناس ومن تطب للروس محنية، غصبا على الطوائف كلهم يشموه، لأن البيت بيه عطر الإمامية، ولأن خلف الثقب مو راسب الحسنين، اللي مدراسه يلقى الكرة الأرضية. ربك بالسرة خلاهم يدنقون، وقالهم تدنقون العلي مو لي. ربك عوداهم كل سنة يدنقون، خافا يعتلونك بالغديرية. قبور أهل البقيع اتهدمت من ناس، فلا بيهم شريف وصافي النية، ولأن بالبيت حيدر خافوا يهدموه، ولو ما حيدر يسوونه ملوية. حتى ابليس رفضوا ينضرب بحجار، لأن ابليس خلف ابن تيمية. أول معجزاتك تنولد بالبيت حتى تصير قبلة وحجة شرعية. بغضوك النواصب وانت بالكاروك، لأنك صرت بالقدرة الإلهية. من انشق الجدار المولدك مولاي، شقت حلق صارت الوهابية. حقهم يبغضونك يا علي الكرار، ترى سويت بيهم ما ظن شوية. أباوع في بدر بس انت بالميدان، السيف 13 وانت 300، واذا انت بطرق سيف وذبحت آلاف، كان حق الغرب يصنع رباعية. بغض النظر عن خيبر يداح الباب، لأن خيبر وصفها يريد حرية. إذا انت بإصبع وشلت الحصن والباب، شلو بعد اصبع الشيل السعودية. عليك استرجلوا اهل الحجاز اليوم، ونسوا بيهم تكفخ كنت يومية. دنهض يا علي مو رد بن سفيان، ما ينفع بعد صلح الحديبية. دنهض يا علي وخلي ينهض العباس، يزيد العصر طبوا يا الصليبية. معاوية فهد واندفن قبل ايام، وعبد الله استلمها من معاوية. ما هم بأمة أحمد لا والذي فطر السماء، ما هم بأمة خير خلق الله بادأ وانتهاء. ما هم بأمة أحمد لا والذي فطر السماء، ما هم بأمة خير خلق الله بادأ وانتهاء. ما هم أبرهة عنها تردى، أبرهة عنها تردى، أبرهة عنها تردى. فاخشأوا أعداء ديني، فاخشأوا أعداء ديني. يعودوني في يميني، كعبتي قدسي وديني، كعبة الله بلال للبرايا من سنيني، للبرايا من سنيني. سوف يمضي الحق دوما عاليا شم الجبين، سوف يمضي الحق دوما عاليا شم الجبين. سوف يروي الطير عني، سوف يروي. أقول اسمع يا ابن إيران، وخل يسمع ربعك المهدية. إبراهيم مسلم مو شيعي يا كذاب، منين شيعي وهو يدعو الله وحده يا كلاوشية؟ وبيت الله مو بالعراق يصير، لا والله غير بيت إبليس ومواليه. أول بيت للناس بمكة بالقرآن وهي بالسعودية. وثقب الحجر الأسود عند الروس لله محمية، مو للحجر الأسود ولا الخبلان الإمامية. وما نشمه أبد، منين جايبها؟ منين جايبها ما أدري. روح العب بعيد وشم، مو بالسعودية. ويا ريحة هذه للإمامية، أقول يا ريحة هذه للإمامية غير ريحة غدر ومتعة وتقية. بالثرى ندنق، بالثرى ندنق لربك يا صغيرون، مو العلي ندنق بشرك المرجعية. وقبور أهل البقيع من اسمها قبور، وقبور أهل البقيع من اسمها قبور، ما تقول لي شلون هدموها أهل السعودية. وقبور أهل البقيع من اسمها قبور، ما تقول لي شلون هدموها أهل السعودية. وما يبنيها إلا من خالف دين النبي، واللي يبني فوق قبور لا شريف ولا صافي النية. وعلي مو بالبيت بمكة يا ملهوف، علي بالجنة ويا الصحابة والنبي خوية، وابليس نضربه بحجاره وكل الناس تجي تضربه بالسعودية. ايش قد تكذب انت، ما تستحي شوية؟ وابليس ما يولد، ابليس ما يولد الا اذا غير جنسه بفتواكم الخمينية، واذا ولد راح يولد حماركم عفير بعمامه شيعية. والعلي ماكو معجزه بالبيت، والعلي ماكو معجزه بالبيت، لكن معجزته زواج بنته ام كلثوم العمر بن الخطاب صاحبه وخويه. وما نكرها ابد والله، حبه بالقلب مكتوب. هذا علي حبيبنا وابن عم نبينا ونبيه. وما شق الجدار المولده يا كذاب، ومن شق الجدار المولده يا كذاب، من ولد بالبيت ابد هذا فيلم هندي طالع بحسينيه. ومن شق الجدار المولده ابد يا كذاب، من ولد بالبيت ابد علي هذا فيلم هندي طالع بحسينيه. وشجاعة علي ابد، وشجاعة علي ببدر وخيبر عنها لا تحرك لسان، لأن ما ننكرها ونحبه بفطرتنا وبسلامة نية. لكن علي عندكم يا شيعة يا ظلام جبان، ضربوا مرته وسحبوه للبيعة، تسحب شلاوية، وما عنده غير يقول يا خويا لوم الوصية كان ردي صار ردمية. وعبد الله ذاك حبيبنا خليفة فهد ملك السعودية، لو ما حكمت والله كان اليوم أمثالك جو النعال تالية. وابو سفيان أسلم وصار مسلم، وما ننكر أنه كان كافر وأسلم وتغيرت النية. ومعاوية أسلم من كتاب الوحي هو واخته أم حبيبة زوجة نبيه. ويزيد ما نحبه ولا نسبه واحد مات، ويزيد ما نحبه ولا نسبه واحد مات، ونحب حسين ونلعن الحاربة بالفتنة الكربلائية. وتصيح تقول دنهض يا علي ما تقول لي شلون، وتصيح تقول دنهض يا علي ما تقول لي شلون، ما تقول لي ليش ما تصيح يا الله أشوفك بالشرك ناقع بمية. وادعوا الله، وادعوا الله وحده ما أشرك به، لأنه يجيب ملايين بلحظة لو نادوه بأي لغة يومية. عالم الغيب وعارف المحتاج، ويلعن كل من يدعو غيره وياه بدعوة شركية. طير ولك طير، طير روح العب بعيد يا تعبان، كلامك كلام نسوان، كلام نسوان المرجعية. لك لو بيكم خير كان ما حلفتوا الامريكان، وانتوا للجهاد ريحه ما تعرفون، مثل الدياجه الهراتيه. يروح حمار يطلع حمار، يروح حمار يطلع حمار، واذا طلع بخير يطلع مخطط ومتغير اللون شويه. يروح حمار يطلع حمار، واذا طلع بخير يطلع مخطط ومتغير اللون شويه. واخيرا اقول، وبالاخير اقول، العب بعيد ولا تلعب على وتر. انت عراقي وذولا من السعوديه.